اول کلمہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دوم کلمہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ سوم کلمہ۔ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ چہارم کلمہ۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد، یحیی ویمیت وہو حی لا یموت ابدا ابدا، ذو الجلال والاکرام، بیدہ الخیر۔ مجید، اے واقعہ چطور بیتا شمئے کرا؟ اے واقعہ اے پیم بیتا کہ من کستریں گوار بیتا نانے پچگا۔ نانے ایسے آخری سمجھو یکی اے چانگ ایر بیتا، یک دومی چانگ ایر بیتا۔ ہاں۔ جائی پر پورا اچانک اے منی کستریں گوارا چارتا کہ کم کوئی روشنائی اتکا کہ نان سوچگا ایں۔ ہاں۔ جالا۔ جلدی نان ایر کتا، ایر کتا، من تینے چکے جالا ایر کتا۔ ہاں۔ ایر کتا ساری انگت تک ہمیں روشنائی نانے اے بیتا جالا۔ اچھا۔ اچانک نان روشنائی ختم کتا، لکھتا اللہ۔ اللہ لکھتا تو گوارا ہما ٹیون کوکار کتا، کوکار، ہاں۔ کوکار ڈنڈا درتکا۔ ہاں۔ اگر مردم اگے چی تو شی نان تو بے وڑی نہیں، گڑا ما شتے چارتا، ستا سبحان اللہ، اللہ نام درتکا لکھتا۔ ہاں۔ تو ہمیں ساتھ ما چارتا سبحان اللہ، اللہ نام لکھتے چکا۔ ہاں۔ تو نیما جا نیشے دگہ عالم ادا مزنیں عالم نہیں کہ ما بگرے کہ عالم جست بکن چی وجہ ایشی، چی مقصد ہے، صحیح۔ چی سوال ہے مئے سر اتکا، لیکن ما یہ جانے کہ شریں چیزے اللہ نام اتکا مئے کرا۔ اور ما ہمیں پیغام دیں مخلوق کہ اے عبرت بکنا آقا بے نماز ہے، نماز بوانے اللہ۔ صحیح واقعی۔ اللہ تعالی مئے سرا اے چیز آئے سمجھو، اللہ تعالی اسے مارا چی بیال تو مبے۔ صحیح۔ اے مخلوقات احسان۔ ہاں۔ تو اگر بیال نہ، تو مارا چی بیال، من ترا چی بیال نہ باں۔ صحیح ہے، ہمشکے واقعی۔ اے پیغام اتکا جال مئے سرا۔ ما اتکا، ما ہمشی، ما شمئے حوالے کہ درسیں مسلمان اے چیزا بگندی اور عبرت بکن دنیا تو امروز تو کہ واقعی بے شک خدا یا اے چیز تو کا۔ نماز والے گپ کو۔ آؤ۔ اچھا مجید، تئی خیال ءَ تو اے نانانی چون کنے؟ اے نانا انشاءاللہ منی ارادہ ہے کہ اے نانا من کنا یک فریمی توکا وتی لوگا ایر کناں اور ہرچ مسلمانی لوٹی چارگا ما یہ پیشدارانی اور اے نان ایریں منی کرا فریمی توکا ہیں اور سنبھالیں انشاءاللہ تک زندگ ہیں ایشا سنبھالیں۔ پنجم کلمہ، استغفر الله ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ سرا أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب وستار العيوب وغفار الذنوب ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔